وكي العادة والعوايد فلور دو ليس ديما معنا وما ننساوش اللي برنامج بدو بتمام هو برعاية فلور دو ليس. عسلامة، مرحبا بكم في بدو بتمام سيزون جديدة وإميسيون جديدة إن شاء الله تعجبكم وإن شاء الله تتابعونا. ونحن عندنا زادة جديد فلور دو ليس خذا صالون أغريجي لوريال إكسبير 2019. دونك مرحبا بكم. سي بور سا احنا حضرنا لكم برشا حاجات دي فورماتريس اللي هما qui contribuent في الفورماسيون تاع بناتنا que ce soit à l'échelle nationale et internationale. Donc بناتنا ils sont formés pour les nouveautés et les موجودين الكل. Donc مرحبا بكم في فلور دو ليس المنزه وفلور دو ليس اللاك. كي تجيو بحذانا vous trouvez l'équipe qui est très très bien formée spécialement pour vous. مرحبا وتابعونا عاد سيزون كامله. مرحبا. Alors déjà, je m'appelle donc Nathalie Guichard et je suis formatrice Kérastase à l'international. Donc du coup, je vais dans tous les pays du monde entier. Donc normalement dans les plus beaux salons Kérastase, puisqu'on sait que Kérastase est une marque de luxe. Et voilà, donc je suis éducatrice et je viens former les coiffeurs aux applications, aux conseils de beauté par rapport aux cheveux des consommatrices. En Tunisie, je viens depuis 2013. Je viens 2 fois par an. Je fais l'Algérie, je fais les Antilles, l'océan Indien, l'Iran. Aujourd'hui, toute consommatrice qui vient dans un salon a des attentes et des besoins. Malheureusement, la majeure partie du temps, elle vient pour un coiffage, un brushing ou une coupe et souvent elle passe au bac où on lui fait un shampoing et un soin, mais on n'a toujours pas demandé qu'est-ce qu'elle voulait réellement. Les femmes aujourd'hui veulent une consultation, ça veut dire qu'elles veulent être écoutées par rapport à leurs besoins et leurs attentes qui peuvent être différents d'un jour à un autre. Et justement, par rapport à la consommatrice qui était présente, donc on a fait ce qu'on appelle un diagnostic qui est obligatoire. On ne peut pas aujourd'hui faire venir une cliente et lui dire « vous passez au bac, je vous lave la tête ». Donc on doit lui poser des questions, savoir quelles sont ses habitudes de coiffage, comment est-ce qu'elle trouve ses cheveux aujourd'hui, quelles sont ses attentes, son rêve, on va dire quelque part, sachant que le cheveu est le plus bel attribut de la femme. Il ne faut pas oublier, les femmes rêvent toutes d'avoir de beaux cheveux, qui bougent, sains. Et notre mission à nous, c'est justement de répondre à leurs questions. Par rapport à la cliente qui était là, on s'est aperçu qu'elle avait des cheveux longs, qu'elle voulait garder ses cheveux longs, mais que toutes les pointes étaient très abîmées. Parce que c'est un cheveu qui est méché. Donc quand il est méché, le cheveu perd de sa kératine, donc devient beaucoup plus fin. Là, la solution, il y a un traitement par rapport à ça. C'est vrai que la majeure partie des coiffeurs vont couper les pointes et les femmes vont dire « oui, mais moi, mes cheveux longs ne poussent pas ». Et elles rêvent d'avoir des cheveux longs, elles ont toute une longueur idéale. Et là, à l'arrivée, il faut faire un soin qui s'appelle extensionniste, qui permet de ne plus avoir de fourche et pas avoir de casse. Donc il faut que les clientes fassent confiance à leur coiffeuse dans le fait de masser le cuir chevelu et pas de le frotter pour l'irriter. Et là, elles verront qu'elles auront des beaux cheveux, un cuir chevelu sain, et ça répondra à toutes leurs attentes. Il faut faire confiance aux coiffeurs. Bonjour, donc, je m'appelle Nathalie, je suis formatrice pour Kérastase à l'international. J'ai vu que vous aviez rendez-vous parce que vous voulez faire un essai pour un mariage, vous voulez une coiffure floue, oui. C'est ça? Oui. Ok. Je peux vous poser quelques petites questions par rapport à vos cheveux? Bon, mes cheveux, il est très fin, il est très grasse. Vous vous lavez la tête combien de fois par semaine? 2 fois. 2 fois? Oui. Et là, vous avez fait un shampoing quand? Ce matin? Oui, ce Ok. matin. Je peux toucher vos cheveux pour regarder? Oui, bien sûr. Le chevelu n'est pas tendu, donc il est souple, c'est très bien aussi. Alors, au niveau des longueurs de vos cheveux, c'est un cheveu qui est naturel, hein, oui. D'accord? Donc là, on sent que sur les longueurs, le cheveu quand même, il y a un petit peu manque de nutrition. Un cheveu qui n'est pas souple sur les longueurs.
Donc là, on peut aujourd'hui, si vous voulez vous faire ce rituel de soin, comme ça, vous allez pouvoir tester et voir vraiment au niveau de votre coiffure si ça convient au niveau des boucles que vous voulez dessiner après. D'accord. Cela vous tente aujourd'hui? Oui. Ok. Allez. Super. الميكروبليدينغ هي تكنيك elle permet de réparer des défauts في الوجه que ce soit في الفم ولا في الحواجب ولا في العينين. هوني on est dans un cas de défaut au niveau des sourcils. فما une asymétrie وفما un manque ناقصة شعر هوني. donc احنا بالتكنيك تاع الميكروبليدينغ باش نجمو on répare و on crée un visuel نتاع شعر جديد. مرحبا بكم اليوم معنا في فلور دو ليس. امشي. انا متشوقه اليوم باش نشوف الكانديدات الاخرى وان شاء الله يا رب نربح الفواياج دو نونس. وتوا نخليكم باش نمشي نشوف امي ونشوف روبتي. باي باي. واو ياسر حلوه الروبه هذي. ياسر تقتل. عرفت ترى واحدة تنسى الأخرى. صحيح. فريمون حرت أنا مش ما عارفة. برشا شوا. وي سي فري. شوفي هذيك محلية ياسر حلوة تقتل. حتى هذه زيد حلوه. الكتيف نتاعها محلاها فاست ديجاجي وتو محلاها. حتى الروب هذه حلوه. دي محلاها ياسر هكا فين وسامبل. فيها عرفت ترى واحدة تنسى الأخرى. مش بحق باش نحير أنا. انا زيد كيفك حايره شنو باش نختار خاطر فما برشا شوا. وي عرفت ياسر هكا هذيك الفلاغ اللي فيها وفازات ياسر هكا. حتى المكياج هذه حلو هكا فوق عينيها بايات حلوه ياسر. حتى وي مكياجها ياسر حلو. وي هكا تري سامبل حلو ياسر. فوالا ياسر هكا فين فوالا كيفاش خدمت لها فغا بوبيير لي بايات روج à lèvres لي نيوب. فوالا ياسر حلو ياسر فريمون. ممكن نعمل حاجة هكا
نشوفه. اي حتى انا نخمم في ميم ستيل هكايا اني باش نعمل. ياسر حلو. كافينا عرفت انت مشكل اللي ولا شارجيك اللي ولا اللي يبدا هكا الروج على ليفر يبدا طفله عاقله هكا تحسها حاشمه هكا شويه عرفت فهمتش عارف مازلت هكا نحاول نقرب لها هكا تحسها مش حابه تحكي برشا مش حابه ما فهمتهاش الحق. بكري قعدت انا وانس شويه حكينا شفنا لي غوب مع بعضنا ان شاء الله ولا نخرج هكا مزيانه حلوه ولا كما حلمت وكما حبيت. شفنا المكياج زايده مع بعضنا وان توكا انا معناها مانيش خايفه عارفه عندي ما نقول في روحي اني باش نخرج محليني وان شاء الله ربي يهنينا الزوز. قل لها ربي يهنيك وان شاء الله تطلع كما تحب وبلا ربي يهنينا الزوز. محليك صلي حبيبي. ربي يهنيك وربي يسعدك وربي يفرحك ان شاء الله تعيشي متهنيه يا ربي يحني لك ايش نتمنيه يا رب. ايش تبكي فرحتك هي اللي يعطيهم الصحه هما يا نار تشكريهم هما فرحوك والله يعطيكم الصحة وبارك الله فيكم. ما عرفتش كيفاش حتى يعبر ريحته كعب. صلي على النبي. علاش تبكي انتي تسمي فيها فرحة يعني عايش بنتي عايش بنتي سني فيه النهار هذا راكي والله هاي اني انا نحب دارنا برشا متعلقه بيهم برشا حتى كي مشيت قريت وبعيد عليهم ديما عديت عام كامل وانا نبكي ديما نحب نقعد حذاهم خاطرني بالحق متعلقه بيهم برشا حتى ساعات هكايا نتنابز وحاجه منش معناها ميم با تلقانا نرجعوا نضحكوا نحكيوا عادي معناها دموع فرحه خاطرني بالحق باش نحرسها بالراجل اللي نحب ودموع زيد خاطر باش نبعد زيد على دارنا نزوز مع بعض. Alors là, Nahla, elle était magnifique. دو ما طلعت دخلت بشوف لا غاردروب دو فلور دو ليس عملت هكا جبت لا روب نتاعها دونك اخترت ديريكتومون سا روب قالت هذيا الروب نتاع العرس نتاعي. Donc la robe elle est bien chargée vu que Nahla elle est grande donc ça lui va très bien. Donc مشيت معها على الاخر ويتها لا مورفولوجي نتاعها مشيت معها بالكدا. Je suis contente de son choix. ان شاء الله ربي يهنيها وربي يسعدها وان شاء الله بدو بتمام. جوست هكا مضوطة. إيمان إيمان allez viens. Tu وينكم يا أخي خليتوني وحدي هكا مان. Waouh, t'es super belle. Waouh. Mais attends, détends-toi, t'inquiète. Tu te maries dans un mois, tu te maries pas demain. مش عارفة اش قولك انت. Elle est super belle, franchement super belle. Tu veux que j'appelle ta mère pour Oui. أمي. Tata Monia. شوف أمان. Viens voir s'il te plaît. Dis-moi ce que tu es. صح. اش قولك؟ T'as vu? Elle est super belle. Magnifique. قولك.
Bon, et toi, comment tu te sens là-dedans? بون انا عجبتني هذه مش حايره بين الاخرى بين هذه والاخرى. عرفت زوز هكا ستيل ديفيرون الجمله عرفت كم الصحة. اش قولك انت؟ مانيفيك. بارك الله فيك. مانيفيك. اليوم قلبت اليوم. يعطيكم الصحة. صحة والله. أنس معناتها قاعدة حايرة بين دو روب. لا بروميير دونك ستيل سيرين واتتها على الاخر مشات معها على الاخر دونك انا عجبتني برشا. دوزيام روب دونك شارجي هي محلاها الي شارجي الي ترو شارجي مخدومه افيك دي كريستو اي دي شواروفسكي دونك قعدنا برشا باش نخدموها في الاتوليي تعبنا عليها برشا الي بيل فرانشمون الي بيل مي موا جو بيان كو أنس تختار لا بروميير روب فيو كو تمشي برشا مع السي نتاعها وان شاء الله تكون على في البون شوا. فوالا اليوم جيت لمدام هاجر باش تشوف لي حل لي سيرن اللي عندي لي تاشي نوار لي بول دو غريس ان شاء الله تلقى لي حل. أنس عملت لها اون سيونس في عين اللي هو بالبلازما بين. بون جوست عملنا ان بوتي باساج على شاك بوتون وبعد خرجنا منهم لي بول دو غريس. التكنيك هذيا خدمتها لها افيك لو بلازما بين. فما يصير ان كونتاكت ما نمسوش الحبه ما نمسوهاش كي تقرب البلازما بين يقرب تصير ان كونتاكت اون étincelle un peu de vapeur تتحل ومن بعد avec une pince نعصرو وتخرج البو sans cicatrice حتى شيء.
وبعد ما كملنا مع هاجر بكره مشينا ديريكتومون المنزل منزل 7 وين لقينا انزو هزينا لي كانديدات نتاعنا باش يقيسوا الصبابط نتاعهم. احمد دربال جيرون انزو بي فاشن منزل 7. احنا كيما تعرفوا في تونس عندنا نقص كبير برشا في الشوا نتاع الصبابط اللي نجيبوا فيهم للكبار للصغار للبيبي المراه والراجل الكل موجودين عندنا الشوا كامل. ومرحبا بكم في انزو بي فاشن منزل 7. عسلامة عايشك. أنا لوز على حاجة مدام نعاونك؟ وي. شنو قصدك؟ نحب نعرس في باسكيت مي مش عارفة. عرفت جوغ هكا ستيل هكا. مي عرفت حابة حاجة تلمع. مش عندكم اسباس في اي بي؟ وي مدام تفضل مرحبا. بلاش ما زيتنيش من الأول. تفضل مدام. عندنا حاجات فاشن حاجات سواغي عندنا برشا حاجات مزيانين. قولي انت شنو ستيلي تحب علي تحب سبادري سبور شيك حاجه صباتي هذاك ياسر حلو ياسر مزيان. لا واش فيه حاجه فاشن حاجه حلوه برشا. هاي الحمد لله لقيت حاجه اللي حبيت عليها. اما تنجم تمدلي بوانتير 39 ديجا اكسبوزي 39. تفضل مدام.